أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. قال الله تبارك وتعالى في مقام آخر: يا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: كل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دس سر جگنو بناون والا کونی دس سر جگنو بڑوڑ والا کونی ای وکھو وکھے سورتا سجار والا کونی مریم نو بیٹا دیوی اللہ دی کمال نی اولاد زکریا منگی آگے چیٹے وال نی یعقوب نو اتار والا کونی اللہ بولو کونی صرف اللہ کی تیزرا سچا جو کہ زیارت کرا دیو کونی دسو ساری جگہ نو بڑوڑ والا کونی یوسف نو کھو سٹڑ پائی پیا جانا جی چلی گئی بنا بڑا پاپ روئی جانا جی یوسف نکو سنن بھائی پیا جانا جی چلی گئی بنا بڑا پاپ روئی جانا جی یوسف دے یعقوب نو
لون والا موڑی دسو ساری جگ نو بڑوڑ والا کونی لگی سی پیاس اسما ایل نن جان سی توڑی شفا مروا دی اما پریشان سی لگی سی پیاس اسما ایل نن جان سی توڑی صفا مروا دی من پریشان سی اوے پیرا تھلو سم سم چلار والا موڑی دس ساری جگ نو بڑوڑ والا کوڑی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی نات آپ دی ذات آپ دی بات ہر مسلمان دے ایمان دا حصہ ہے جڑا نبی دی ذات دا بات دا نات دا منکر بے ایمان ہے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ جمعے والے دن چھوٹے چھوٹے چھ کام کر کے مسجد دی طرف آندا ہے خود غسل کردا ہے گھر والیاں نوں غسل دی تلقین کردا ہے پیدل چل کے مسجد دی طرف آندا ہے اپنی طاقت دے مطابق صاف ستھرا لباس خوشبو تیل پھر امام دے قریب ہو کے بیٹھنے دی کوشش کرتا ہے تے موذن دے اذان دین تو پہلے یا خطبہ شروع کرن تو پہلے پہلے خطیب دے مسجد اندر آ جاتا ہے کیونکہ جدوں خطیب خطبہ شروع کر لیندا ہے دروازے دے اندر کھڑے ہون والے فرشتے نام لکھن والے فلاں بن فلاں فلاں بن فلاں او وی رجسٹر بند کر کے جمعہ سنن واسطے بیٹھ جاتے ہیں اے نبی پاک کی حدیث ہے بعد اندر آن والے مسجد چ بہن کا ثواب ملے گا نماز پڑھن کا ثواب ملے گا قرآن حدیث سنن کا ثواب ملے گا پر جمعے دے ثواب تو محروم ہے تے نبی علیہ السلام فرماندے نے جمعہ چھڈن تو بعد آ جاؤ ورنہ اللہ تہاڈے دلاں تے مہر لا دے گا کیڑی مہر سمم بکم امیون پھر نیکی تے بدی دی پہچان نہیں گئی ہن ماشاءاللہ سارے ٹائم نال آ گئے ہو تے کوشش کرو ہاں تھوڑا تھوڑا قریب ہو جاؤ پہلی شرط مکمل کرو پھر دوسری شرط اور جڑے ساتھی بعد اندر آ گئے نہیں کدی بھی کوٹے موٹے پلان کے اگے نہ او ثواب دی بجائے گناہ ہے دوران خطبہ کوئی لغو کم لغو کم تو مراد اگر کوئی بول بھی ہے تو بھی توجہ نہ جمعہ سنو انہوں چپ نہیں کرانا چپ کرانا والے کا بھی جمعہ دایا کنکریاں نال کھیڈنا نہیں مسجد چ تیلا چوکے جیب چ بڑا بڑا ثواب کا کام ہے پر جمعے کے دوران یہ کام کرو گے تو جمعہ دایا آمین بلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوٹے مسجد اندر عام روٹین چ نہیں پھڑنے چاہیے تے جمعے دے دوران تے خاص طور تے پوری توجہ کیونکہ سستی دا سبب بڑا کس چدر کے بنایا حسین مصطفیٰ الہ جان دے بس الہ جان دے کس چدر کے بنایا حسین مصطفیٰ الہ جان دے بس الہ جان دے جس دی زلفاں بنایا خدا جس دی زلفاں بنایا خدا امل قمر دے پشانی تے چہرہ سہا نات خانہ خطیبہ تے بس بجب نہیں اس دی تعریف کرنا پورا جان دے کس قدر کی بنایا خوشی مصطفیٰ الہ جان دے بس الہ جان دے سائیں دربار عالی دی کیا بات ہے جتھے بھلدی نہیں اوقات تے ذات ہے دربار عالی کیا
اس بات میں سینے آتے لکھ کے لے جاؤ
بھی انشاءاللہ مرن تک کوئی بھی مدرس میں بولو گے اسی نبی پاک دا نام سن کے باواز بلند درود پڑھ لیں جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے سینے میرے بھائیاں موضوع لگایا ہے عقیدہ, عقیدہ اور عقیدت. عقیدہ عقل دی جمع ہے, عقل گنڈ نو کہندے نے گنڈ. جتنی مضبوط ہوئے گی انشاءاللہ اتنی جلدی اللہ جنت اندر داخل کر دے گا, تے جنی یہ گنڈ ٹیڑی ہوئی پھر مارا مورا کھا کے پولیس رات تو بھی لنگنے. صحیح مسلم دی روایت اندر آندا ہے نبی اسلام نے فرمایا کوئی جو گزر جائے گا بلی دی رفتار طرح, کوئی گھوڑے دی رفتار طرح, وال نالو بریک ہے تلوار نالو تیز ہے پول سرات. تے نبی اسلام فرماندے نے ایسا کیوں پھر رونی ہے؟ اللہ دے نبی مینوں قیامت یاد آ گئی تے نبی پاک بھی رون لگ پئے. اے نہیں آخیا تو تم کیوں رونی ہے, تیرے بستر سے قرآن آ لے. آخری نبی دی بیوی ہے نا, ساری کائنات دی ہوں اللہ دی سردار ہے نا, میرے نبی بھی رون لگ پئے. فرمایا ہاں عائشہ قیامت نو یاد کر کے رونا چاہیے. کیوں؟ کیونکہ قیامت والے دن ایک مقام ایسا بھی آئے گا جتھے میں تینوں ہی بھول جاؤں گا. ایسا نو پوچھن والے پوچھیا تے میرے نبی نے ساری کائنات چ بہت پیار میں ایسا کرنا, میری محبوبہ نہیں ایسا میں ماؤ دیا سختیاں بھول گیا جب جبرائیل نے میری کان اندر آخیا سونے ایسا جنت اندر بھی تاری بیوی ہوئے گی تینوں بھی بھول جانا. اللہ کے نبی کیڑا مقام ہوئے گا؟ فرمایا بول سر اتنے کوئی کسی بھی یاد نہیں رکھے گا. فرمایا کوئی پیرا کے بل لٹکتا ہوا الٹا گر جائے گا بیچے جہنم کا گڑھ ہے, پیر کٹیندے تو جنم چ بڑھ جائے. یعنی اللہ نے چوی کیرٹ کے سونے طرح جنت چ صاف کر کے بھیجنا ہے, گندا بندہ جنت چ نہیں جانا. تو انہیں کہ گناہ کریے جنہیں کہ دنیا دی صاف ہو جان. موت دیا سختیاں نبی پاک دیا میاں عائشہ نے دیکھیا تو فرمایا اس کو پہلے میرا ذہن ہور سی, نبی پاک کی طبیعت ویکھ کے ذہن بدل گیا. پہلے میں سمجھ نہیں سا کہ بندے کے گناہوں کی وجہ سے شکتی آ جائے, پر نبی علیہ السلام کا بخار اتنا تیز ہے اتنا تیز ہے. فرمایا سونے تو ان کے بخار بڑا تیز ہے. فرمایا میرے دونوں بندیاں دے برابر بخار ہے. ایسا جنہ بندہ رب دا ولی دوست ہو زید محش بھی ہوگی وڈی آتی آمنا دلال جناب محمد رسول اللہ صلی اللہ صلی اللہ علیہ وسلم پڑھنے والوں. فرمایا کئی حتاں نال لٹک جان گے, حتاں دے سارے جنت چ بڑھ جان گے, کئی پیر اڑ جان گے پیراں دے سارے, تے کئی بیٹ گر جان گے. اے حساب تو بعد دا معاملہ جی. فمن یعمل مثقال ذرۃ خیر, ومن یعمل مثقال ذرۃ شر. آمینہ دے لال فرماندے نے انس کی منگنا ہے؟ اللہ دے نبی قیامت والے دن تہاڈی سفارش منگنا. فرمایا فرید کریم قیامت والے دن میرے کو آ جائی میں تیری سب کتنے ملا. فرمایا تین مقام بول سراج سوال اور جواب کا مقام. اللہ دے نبی جو اتنے نہ ہوئے تو فرمایا فرید نا آئی نہ کل کو سر فرمایا دودھ نالو چٹا تے شہد نالو میٹھا تے برف نالو ٹھنڈا. اللہ دے عرش وچوں نہر پہ نکل دی ہوں 50,000 سال دا دن ہوئے گا لوکی پسینے چ ڈوبے ہون گے, پر جڑا ایک واری ایک گھٹ بھر لے گا اونوں 50,000 سال دوبارہ پیاس سونے چاندی دے برتن ہون گے این چمک دے ہون گے جویں آسمان دے تارے نے. میرے سچے ابو بکر دے کھپے کچھ ہی بولے ہو نہیں بولے کھبے, لیکن جے عمر ہو گئی ہو تے شیطان ہے
ਭਾਵੇਂ ਜਿੰਨਾ ਚ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਇਨਸਾਨਾਂ ਚ ਹੋਵੇ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਕੰਮ ਕੁਝ ਨਹੀਂ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸ ਇੱਕ ਗਰੋਹ ਮੇਰੇ ਵੱਲ ਆਏਗਾ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕਰਨ ਲੱਗਾ ਇੰਨੀ ਜ਼ਮੀਨ ਬੰਨਣ ਦਾ ਮਕਸਦ ਕੀ ਹੈ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਦੂਰੋਂ ਵੇਖਾਂਗਾ ਮੱਥੇ ਚਮਕਦੇ ਹੋਣਗੇ ਹੱਥ ਵੀ ਚਮਕਦੇ ਹੋਣਗੇ ਪੈਰ ਵੀ ਚਮਕਦੇ ਹੋਣਗੇ ਅਚਾਨਕ ਜਿਬਰੀਲ ਤਲਬ ਦੀਵਾਰ ਹਾਇਲ ਕਰ ਦੇਗਾ ਹਵਾਲੇ ਦਾ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹਾਂ ਉਨੀ ਦੇਰ ਡਸਕੇ ਚੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਜਾਵਾਂਗਾ ਇੰਦਰ ਹਵਾਲਾ ਨਹੀਂ ਦਿਆਂਗਾ ਕਿਉਂਕਿ ਮਸਲੇ ਕਹਿੰਦੇ ਹਦੀਸ ਦਾ ਬਿਮਾਰੇ ਇੱਥੇ ਗੱਲ ਉਹੀ ਹੋਣੀ ਹੈ ਜਿਹੜੀ ਕੁਰਾਨ ਦੀ ਹੋਏਗੀ ਜਾਂ ਹਦੀਸ ਦੀ ਸਾਡੇ ਚ ਇੱਧਰੋਂ ਆਈ ਤੇ ਉੱਧਰ ਨੂੰ ਕੋਈ ਉਹ ਚੱਕਰ ਕੋਈ ਨਹੀਂ ਵੱਡੇ ਤੋਂ ਵੱਡਾ ਆਲਮ ਹੀ ਕੋ ਗਲਤੀ ਮੇਰੇ ਤੇ ਸ਼ਿਕਾਨ ਗਲਤੀ ਤੇ ابو بکر صدیق جیسی ہستی کہہ دی جب تک میں سیدھا چلا میرے مغز جڑے ہو جدو اللہ دے رسول دے اندر رستے تو ہٹن لگا تے سوچی نال سیدھا کر دیو میں تے توں کیڑی باغ دی گاجن بولیاں عمر رضی اللہ تعالی عنہ کول ایک بندہ مسئلہ پوچھدا ہے عمر مسئلہ دسدا ہے آندا جی نبی دی حدیث تے کہی دی فرمایا کھلوتا اندر گئے کوڑا پکڑ کے لے آئے تے کوڑے نال مارنا شروع کر دتا آندا امیر المومنین ایک مسئلہ کر تے دسیا جو تو مارتے پے ہو فرمایا مارنا تے ویسے نہ پیا وا او بدبختا تے کو نبی دی حدیث ہے تو عمر دے ابو بیٹے کی لین آیا لو کان بعدی نبی اللہ کان عمر دنیا دے سارے مفتی میں عمر دی جتی تو قربان کر دیا جنہ کاٹ نبی نے جنت چ ویکھے فرمایا عمر میرے تو بعد کسے دے موڈے تے نبوت دا پہاڑ ہوندا تے تیرے موڈے تے ہوندا پر لا نبی دا بعد عمر تو بولنا زمین دے وچ تے تیری تصدیق عرش مریم تو ہوندی ہے ایک نہیں 21 مواقع ایسے نے جتھے نبی نو عمر نے مشورہ دتا ہے اللہ نے آسمانا تو قرآن نازل کر کے تیار کی پردے دی ایتا شراب دی حرمت دی ایتا بدر دے قید دی ایتا معاملہ مقام ابراہیم نو مصلا بناندا عمر نے اشارہ دیتا ہے کہ اللہ نے قرآن نازل فرما دیتا ہے یہ عمر وہ آندا تیرے کولو حدیث ہے تے تم میرے کو لین کی جائے ایتھے کی آنے ہیں اے مولوی صاحب میں قرآن دی آیت آپ پڑھی ہے میں گوگل تو بھی سرچ کیتا ہے بخاری مسلم دی روایت ہے پر کی کراں امی نہیں مانتی ابو نہیں مانتا میرا امام نہیں مانتا خدا کی قسم عمر کیسی ہستی ਜਿਹੜੀ ਗੱਲ ਗੱਲ ਤੇ ਤਲਵਾਰ ਕੱਢ ਲੈਂਦੀ ਹੈ ਨਬੀ ਵਾਸਤੇ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਕਿੰਨਾ ਕੁ ਪਿਆਰ ਕਰਨਾ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸਿਰਫ ਜਾਨ ਤੋਂ ਥੋੜਾ ਬਾਕੀ ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਬਹੁਤਾ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਕੀ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲਾ ਯੁਮਿਨੁ ਅਹਦੁਕੁਮ ਹੱਤਾ ਅਕੂਨਾ ਅਹੱਬ ਇਲੈਹਿ ਮਿਨ ਵਾਲਿਦਿਹਿ وَوَلَدِهِ وَالنَّاسِ اجْمَعِينَ مُسْلِمَانُوں اج گلا کرنا بڑی سوکھیاں نے اپنے آپ نو واسطے رسول کہلوانا بڑا سوکھا ہے حرمت رسول پر جان بھی قربان ہے اللہ نے رسول میں موت بھی قبول ہے نارے مارنے سوکھے نے پر نبی دی غلامی کرنی بڑی اوکھی ہے نبی پاک دی گل بڑی مننی اوکھی ہے اللہ دے نبی سلام فرمانے میں عمر ایک گل یاد رکھی اپنی جان نال تھوڑا پیار کروایا اونا جگر بندا مومن نہیں ہو بندا کنا جگر مومن نہیں بندا فرمایا لے یؤمنو احدکم حتا اکون محبت الیہ من والدہ و ولدہ و الناس اجمعین فرمایا لوگو چکر اپنی جان تو زیادہ اپنے مہان تو زیادہ اپنی مہان تو زیادہ اپنے باپ تو زیادہ اپنے بچیاں تو زیادہ اپنی بہنوں تو زیادہ اپنے بھاؤں تو زیادہ
زیادہ دل پیار نہیں کرتا تے عمر رو گیا میرے سونیا اج تو بعد میں اپنی جان تو موتا تہاڈے نال پیار کرنا وا اللہ دا قران سنو میں اگے جڑا اللہ فرماتے ہیں فلا و ربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم حتى يحكموك فيما شجر بينهم اللہ فرماتے ہیں لوگوں نبی فیصلہ کر دے نبی فیصلہ اوے اللہ دا نبی فیصلہ کر دے سبحان تو انکار کرنا تے دور ہے جڑا نبی دے فیصلے نو دلوں نہیں مندا میں تاں قسم چوک کے کہنا وا تے او نو مومن نہیں مندا تے نبی دے دو یار میرے نبی دے کول آئے نے انہاں دے وچوں اک میرے نبی دا رشتہ ظاہر ہے کہ اللہ دے نبی کولوں فیصلہ کی آیا ہے تمہاریاں زمیناں نال نال لے پانی لہن دا مسئلہ بڑھ گیا ایک کہندے پانی پیلے میں نہ رہے دوجا کہندے پانی پیلے میں نہ رہے کہ اللہ دے نبی نے فرمایا بیلیو چشمے سے قریب زمین کی دیے جنی سہار بیٹھے ہو جنی داڑیاں نے بیٹھے ہو پتا جے جنی زمین نہر دے قریب ہوئے کھارے دے قریب ہوئے میرے اون دا حق باندے پانی نان دا بعد اندر دنیا دا حق بن گئے تے نبی نے فرمایا جدی زمین چشمے دے قریب ہے پہلے پانی او لائے گا تے نبی دا رشتہ دار عبداللہ بولیا اگر سنیا زمین تے میری قریب ہے اللہ دے نبی فرماندے نے عبداللہ زمین تیری قریب ہے پر اپنے جان دا خیال کر لوی اپنے برا دا وی خیال کر لوی ہن دوواں نے فیصلہ مان لیا اچھی بولو دوواں نے فیصلہ زبان تو انکار نہیں کیتا دوواں نے فیصلہ مان لیا پر دوجے دے دل دے اندر دل دے اندر دل دے اندر دلش کے والے او جان والا کون ہے ایک بڑی غیرت والا سچا جو کے بولے وہ کون ہے جو اپنے اللہ نال پیار ہے دوائی پا جو فرشتے لے کھڑے نے کون ہے صرف اللہ شہباز کر پرواز تے جانے راہ دلاں دے اللہ دی لعنت انہاں لوکاں تے کہ یہ فاض بول دے نے اللہ دی قسم کوئی نبی وی دل دا راز نہیں جاندا تو وی چاہے نبی دے سلام دے دوجے صحابی دے دل اندر گل نہ گئی ہو کہ نبی دا رشتہ دار تے نبی نے فیصلہ رشتہ باہر دے بند کر دیتا ہے اللہ نے آسمانا کو قرآن نازل فرمایا اللہ فرماتے ہیں فلا ربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينكم اللہ فرماتے ہیں سونیا مینوں تیرا رب ہون دی قسم ہے الحمدللہ دی علی تو لے کے بدناس دی سین تک اللہ نے ایڈی وڈی قسم نہیں کھادی جتنی وڈی قسم اساں نے ایتھے کھادی ہے کیونکہ نبی دی گل دا مسئلہ ہے نبی دی بات دا مسئلہ ہے نبی دے حکم دا مسئلہ ہے نبی دی حدیث دا مسئلہ ہے نبی دے فیصلے دا مسئلہ ہے اللہ فرماندے نے سونیا مینوں تیرا رب ہون دی قسم ہے میں اونوں مومن نہیں مندا جڑا تیرے فیصلے نوں دلوں تسلیم نہ کرے دلوں تسلیم نہ کرے دس کے والوں اج کنے فیصلے تے کنے فیصلے تے جڑے نبی دے سن کے بخاری پڑھ کے مسلم پڑھ کے اسیں کہندے ہاں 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 ضرور حدیث اس با کتاب اندر موجود ضرور ہے پر میں کی کراں میری ماں نہیں مندی میرا پیو نہیں مندا میرا مولوی نہیں مندا تیرے پر ناراض ہو جان گے تیرا جائیداد اندر وہ حصہ کٹ جائے گا اے نبی دا یار اے اک دا گلا لاڈلا پتر اے تے عرب دا شہزادہ اے تیرے کپڑے اک واری پا لیندا تمہارا جسم دا نہیں لگدا جدی خوشبو مکے دے اندر لاندا اے اور کوئی گلا نہیں لاندا تے کدھروں لگ جاندا اے پتہ لگ دے صاف گزر گیا اے کلمہ پڑھیا تے ماں ناراض ہو گئی ماں ناراض ہو گئی ماں ناراض ہو گئی اللہ اللہ پتر تے ماں کنا پیار کردی ہوئے گی مسلمانوں
غزوة بدر
چچا عباس چچا رسنا بنیاں تے ہائے ہائے کنا وعدہ ہری میں تے نبی رو رہے نے فرمایا صحابہ میرا چاچا ہے یا رسول اللہ رسنا کھول دے فرمایا کھولو نا تینیاں کر دیو تے باقیاں دی وی تینیاں کر دیو او سبحان اللہ فیصلہ کیتا نبی نے اینی آکھے صرف میرے چاچے دیاں کر دیو پر میں جو دیاں کرنی ہے تو باقی ہوں گی ہائے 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 سکا بھی سامنے کھلوتا ہے تے بھرا کہہ دی بھرا ویر ویرا دیاں او بھرا سچا جھوٹا ہوئے بھرا پیچھے مر جاندے ویر ویر اندر تے رسی کوٹ کے بنی ہوئے اینی باں بڑی امیری ویرا تو میرا برا ہو کے خونی یہ گل اللہ چپ کر تو برا نہیں تین پڑھے لا الہ پڑھو بھائی کوئی لا الہ جوانو بزرگو الیکشن لانگے ہیں پیغام نوٹ کرو ایک فقیر دا کدی بھی اپنی زبان تے جملہ نہیں کہے گا اے فلانے واسطے منا تے فلانے واسطے جمعہ دا نا اللہ دی قسم اگر اس جملے تے موت آ گئی تے گمراہی دی موت پا جائے نا بے ایمانا جو کوئی قبر چ کم نہیں ہوانا میدان محشر میں کم نہیں ہوانا ہر نماز چ پڑھ لے التحیات للہ والسلامات والطیبات سبحان اللہ میں نواز شریف واسطے منا لیا منا رہا واسطے منا گا پوٹو واسطے منا گا اللہ اپنے نبی نو کہہ رہے ہیں قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين میرا جینا جنو اللہ زبان دیتی صرف وہ بولے جینا اللہ نہیں بولے جینا اللہ مرنا اللہ نماز اللہ قربانی اللہ یہ جملہ کدی نہیں زبان تو پڑھنا گمراہی دا جملہ ہے اللہ ناراض ہو گیا کدی معافی نہیں ملنی شرک نہ پڑھا جملہ ہے نہ کوئی کسی واسطے مر سکتا ہے نہ کوئی جی سکتا ہے جو جمعے مہینے پہ آ خدا دا واسطہ انہاں دے سلمہ پیچھے توحید دے رشتے خون دے رشتے تم نہیں پتا جڑا کنا دن تو زیادہ کتا تل کی کردا ہے اللہ دی عزت دی قسم اللہ دی عبادت قبول نہیں کرتا کنے آ جڑے الیکشن تو پہلے دیکھ دو جنے ناراض کیوں تو چڑھا ہوندا لایا تو ہوندا لایا کچھ خدا دا خوف کرو البلا والبلا دوستی دشمنی اللہ واسطے آخے تو نماز نہیں پڑھتا میں تیرے نہیں بنا تو قبر کے سجدہ کر رہے ہیں جو جی تو غیر اللہ کے نال ہی نظر و نیاز دینا ہے لوگوں کو خنزیر نہ لو بڑا حرام کھوانے تیرا میرا کوئی تعلق نہیں انما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير اللہ فرماتا ہے او کدے مر دیو گے نا پھسے ہو گے مردار کھا لیو ہے حرام او خون جڑا جانور دیسی بازے وقت نکل دے پی لیو تھوڑا جا فمن استرجع بین بعض زیادتی نہ کریو ہے حرام جے اگے لاندا او وی نہ لبے تے خنزیر دا خنزیر دا اچھی بولو خنزیر دا جو بھی نہ لبے تے پھر یار نہیں یا قبر رشتے دار ہے اللہ دا یا منو غیر اللہ ہے ایک گل کہنی پیڑی یا اللہ دا رشتے دار کہو یا کہو غیر اے نہیں جی مولوی صاحب غیر اللہ دا مراد فرعون نے نمرود ہے ہمارے شداد ہے
کی اللہ تعالیٰ کرتے ہیں اسلام اللہ الصمد لم یلد ولم یولد. اگر یہ شرک نہیں تو شرک کنوں کہیں دے نور من نور اللہ صرف سارے واسطے ہر اذان تو پہلے نور من نور اگر جا کے پوچھو نا مانا کی نہیں پتا ہے اللہ کے نور دے وچوں نور اپن جی دسمبر نو آنے ہاں عیسائی اللہ دا بیٹا کہتے ہیں عیسیٰ اسی کے اندر اسی ایک قدم اگے ہیں اسی نے وچوں اللہ فرماندے نے اللہ حسما لم یلد ولم میں نہ کسی دے وچوں تے نہ میرے کوئی سب نال بندی کار اللہ نو پڑھدا ہے کہ کہندا ہے کہ اللہ دا حصہ ہے کدی آخ میرا بیٹا معاویہ چار ساڑھے چار سال عمر کہ ہاتھ چ رس گلا پڑی پی بابا کھاڑو میں تھوڑے ہری ہری شیر لو میں اللہ والوں دے دے پہ میرے پتا ہی نہیں میں ہری شیر وہ تائی بہتری کرو کہ نہ ہاں تیرا میں بیڑا کر کے پڑا کھادا تو نہیں نہیں بابا کھادا نہیں ہے میں سیدھا انہوں نے گھر گیا بچیاں پڑھتا کرایا ماں میں قرآن لے آؤں گھروں احمد رضا خان بریلوی کا ترجمہ جڑا گھر گھر پیا دے خدا دی قسم کھولو قرآن میں قرآن کھولیا ایت پڑھی بچیاں دوویں پڑھیاں سن میں پڑھی ساس نو پڑھ کے سناؤ ساس نو پڑھ کے سنایا میں ہوں دسو پیر عبد القادر جیلانی اللہ دا رشتے دار یا غیر ہے کہندی پترا سمجھ آ گئی میں کہ اللہ دا واسطہ جی اج تو بعد آپ بھی نہیں تے چھاٹے بچیاں نوں تے کدے بھول کے بھی نہ پڑھائے ہاں جی کدے بھول کے بھی من گئی تین جانیاں راج بابے ہوئی سن میں بابے ہونا نوں قرآن آندا تانوں جلدی ہے میں دل تے سوچیا میں بابا جی چوم بھگ منوم یون میں کی کر سکنا اللہ نے قرآن چا کہ یا ایو ہے رسول بلیغ ما انزل الیک من ربک تیرا کام پہنچانا منوانا نہیں جی بولو نہیں اللہ دے نبی دا سکا چاچا بولدا رہے اجی ماں ابو طالب دے بچے ہو رہے نے لڑائیاں ہو رہی ہیں جھگڑے ہو رہے نے نشے والے ہو پیرا دیتے ہانڈی مونجی کو ماری
نظر نہ لگ اگڈی کنے دی آئی ہے کروڑ دی کنا دیتی ہے بنا تے ٹوٹا شیتر کو بنی آئی ہے ہائے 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 مرچا دا مقام نہیں کاچم شیتراں دا ہارتا گڈی نال سونے تو وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ چار قسم اللہ کھا کے آکھے لقد خلق الانسان فی گدی نالو کتے چنگے گدی نالو اشرف المخلوقات باہ دو چار ٹوٹیاں جتیاں اگے پیچھے بن کے پھر عید والے دن نویں کپڑے پا کے کیوں نظر نہ لگے اوچ خدا دا خوف کرو کل لن یصیبنا اللہ ما کتب اللہ اللہ فرمانے نے کل کہہ دیو کوئی مصیبت اللہ کی مرضی تو بغیر جی بولو جی آ جائے تے مصیبت حل کرنے والا کون ہے اللہ جب ہے بغیر تے نبی علیہ السلام دے موٹے ہتھے کپڑے آ کے کچھ جگہ تے کھلو کے رو رہے نہیں فرمایا 313 ادھر ہزار ہے انہاں دی جوتیاں بھی کوئی نہیں ٹھڈ بھی بھوکھے نے ٹٹیاں تلواراں ڈنگے تیر نے کمانا کوئی نہیں چھوٹیاں چ پھڑ کے لڑنا آ گئے نے سونے اج لے کے آئی اگر دور تین پتا ہو لا شریف والا کوئی نہیں رہا امداد نبی دیا اکھا مارے گا تاریاں سونا تار ہو گئی ہے نبی دے یارے لال نے میرے نبی نو پیچھو جا کے جفا مارے روڈیا روڈیا گیند میں سونے اللہ کا نام ہی ہوں بس کر دے جی تم منگ لے آئے اللہ تین خالی نہیں بولتا یہ گل کرنے کی تیرے منہ کر دے میرے نبی نے ہاتھ چک لے لے آسمان نہ بھلے اللہ دی عزت دی قسم تیرے واسطے سب نالوں وڈا پیر لیا کوئی پیر کوئی مولوی کوئی مفتی کوئی امام جن بارے تم دعویٰ کرے کہ اللہ دی دعا نہیں موڑتا میں تیرے تیرے گھر چ بہانا نبی نے آخیا تیری ماں دی دعا اللہ خالی نہیں موڑتا باپ دی گھر دے پیر ہوئے نے باہر جا کے تلے مارنے ماں سلام نہیں لینا پیو نو کدی سلام نہیں لیا کہ سو جنے نہ پے جائے باہر نظر آنے چڑھتا پھرتا ہے مجھ رکھیے گاہ رکھیے کن واسطے پیرا واسطے لکھ لانا تیری کمائی تے جے ماں باپ نے بھی کھانی خدا دی قسم بڑا مرضی مفتی تے امام تے فقیر ہوئے اگر باپ نے راز نہ سمجھے رب نے راز ماں راج سمجھے باپ مرے سر ننگا ہویر مرن اور بیڑا ویلا یہ
ہے جنو سجیا چھے کہو آمین آمین امن لنگو آمین کہو آمین اللہ سجیا چھے دے آمین اون دی ہے اون دی ہی دے اس دید مبارک ہو سی جس دن فیر ہے ورنہ لوگ رو کے کہیں گے اللہ آج دے دن تو نجات دے دے پاہ میں تے لنجو سوڑ دے اتنا خطرناک دے سگا پر آئے نظر اسی گھٹ کے بنی ہوئی ماں بڑی امیری آندا تو ویر ہے آندا تو ویر نہیں جنہیں پڑھے نا لا الہ کدی یہ سوچ آئی کہ جنہیں لا الہ الا اللہ پڑھیا وہ بھی نہیں ہے جی چاچا جی مگر قربان تیری تیرے عقیدے تو قربان جاوا آخری گل بخاری دی روایت ہے قرآن تو بعد سنیا دے نزدیک مسلمانوں دے نزدیک بخاری پر جڑا قرآن نو نہیں ماندا تے بخاری کی مننی کرا ایسا اللہ نے نبی اندر جانا چاہ رہے نے ابو جہل تے مکے دے بڑے بڑے مشرک کیڑا پاو کھلوتے نے میں نبی نو اندر نہیں جان دے رہے اللہ دے نبی زبردستی اندر نہ دے نے تے اپنے چاچے دے کان چ جا کے آندے نے چاچا اوے کان وچ پڑ دے میں تے امن خود لا الہ الا اللہ پیش کر کے اللہ رو گواں گا میرے چاچے دی بڑی قربانیاں نے ابو جہل کھلوتے ہیں بڑے بڑے مشرک کھلوتے ہیں قبر پرست ہاں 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 قبر پرست کھلوتے ہیں تے ہم نے نہیں ابو جہل نہ ماں اگ دے تا اگ دے تا اگ دے اسی کہہ رہے ہیں نا ہم میری امی نے یہ کر دی ابو میں اپنے ماں پیو دے خلاف چلا بھائی ابراہیم واہ ابراہیم واہ واہ ابراہیم واہ ابراہیم الذی وفا واتخذ اللہ ابراہیم خلیلا فرمایا وفادار بھی ہے تے میرا یار بھی میرا یار بھی کچھ ہی بولو میرا یار بھی نہیں بول دے میرا یار بھی اجا میں نے کہے میرا یار ہے اس وقت اللہ کا رشتے نیچے بیٹھنے والا باپ نے سر پاڑیا نمرود نہ رل کے آگے سجا نمرود نہ رل کے آگے سجا دنیاوی معاملے چ کی آخیا آندے یا ابا جی ابا جی کی کچھ بولو ابا جی بڑا اوکھا ہے ابا جی اینی مار کھان ابراہیم علی مار خان تو قیامت کا دن مسلم دن رہ گئے اللہ سب تو پہلے ابراہیم علی لباس پہ جائے گا جنت کا عورتیں بھی ننگی تے مرد بھی ننگے سب رنگ دے ابراہیم نو کپڑے کیوں کیونکہ دنیا تے سب رنگ دے اللہ دی توحید واسطے ننگا ہون والا ابراہیم تے ابراہیم دا باپ کپڑے پکڑ کے گئے کہ میرا آج میں تیرے تے ایمان لے آیا اللہ نو کہہ ابراہیم ہاتھ چکر لگے کہ اللہ فرمان کے چوپ ہو گئی اے مشرک نہ تیرا کوئی لگدا تے نہ میرا اللہ پیچو لپڑے ہوئے پیچو کی طرح جہنم کے سر دے گا حدیث ہے ہاں جی اللہ کے نبی نے جو پتا نہ تو جملے سنے پلرا تی کیا میں پتہ ہے تیرا کلمہ نہ پڑھیا تی اپ جی جاواں گا پر کی کراں نہ تے نوں رہندا برادری اللہ کے نبی رو دے گھر آ گئے
اللہ نے قرآن نازل فرمایا قیامت تک آن والے مسلمانوں کو دسیا انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء ہدایت دین والا موڑے شہادت دی گلی کھڑی کر کے سارے بولے جنہ تاکی کا صرف وہ بولے ہدایت دین والا نظر ضروری نہیں ہدایت ملے جن چاہیے آیا دروازہ سونے گمراہ مر گیا جی کون مر گیا علی علی کرنا آئے ہو انہیں صحیح پیار کر لو نہ تسی علی دے بنے نہ حسن دے بنے نہ حسین دے بنے علی نو مارن والے کوفی حسن نو زہر دین والے غنیمت لبنا کوئی کر دیتا حسن دے منہ تے تھپڑ مارے حسن حسین قبر اج بھی شام اج بھی شام حضرت امیر معاویہ دربار میں سلام پیش کرنا اہل سنت دے بریلی مرتبہ فکر دے عالم اشرف جلالی صاحب جنہوں نے مقدمے برداشت کیتے نے اور بخاری کی اس روایت تے ڈٹے رہے نے گمراہ مر گیا علی کہہ رہے علی اپنے باپ کے بارے اے رب دا قرآن میرے ہاتھ وچ ساری محبت دا محور محمد صلی اللہ علیہ وسلم ابو بکر نال پیار ہے تے محمد دی وجہ تو صلی اللہ علیہ وسلم عمر عثمان و علی نال بھی پیار ہے تے نبی دی ماما نال پیار ہے نبی دی نبی دیاں چار بہناں نال پیار ہے نبی دی صحابہ نال پیار ہے نبی دی اہل بیت نال پیار ہے نبی دی تے نبی نال پیار ہے اللہ دی وجہ تے عقیدہ کرا انشاءاللہ میں مر گیا جب مرا اور جنوں نبی جنت باڑے اونوں کوئی کڈ سکدا نہیں تے جنوں نہ باڑے اونوں کوئی باڑ سکدا نہیں پاک پتروں نہیں باڑ سکدا اللہ کریم جو بیان کیتا آمین عقیدہ کے اندر عقیدہ برباد نہیں کرنا علی نال بہت ہی عقیدہ کہ نبی نال کوئی کرتا نہیں کچھ ہی بولو نہیں جاگے دا ایمان ہے بولو کرتا نہیں بچیاں جو سب تو میرے کلمہ پڑھے تو بخاری روایت فرمایا علی فلاں مقام تے عورت ملے کہ اُدے کول خاطر لے گیا دو دن صحابی نال نہ تلاشی تلوشی لئی اندر کی کوئی نہیں لبا چلی حضرت علی کا چہرہ گھسنا شروع ہو گیا فرمایا نبی پاک نے آکھیا سبحان اللہ کی نے آکھیا ساری کائنات جھوٹھی ہو سکتی ہے مصطفیٰ کی گل جھوٹھی کیوں وان نجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى نبی جدوں ہی بولتے اللہ کی
تیرے کپڑے بھی لواہنے بے لوا دیا گا کیونکہ خات تیرے کو انہیں بڑا بڑا وال کھولے تو خات کاٹ کے دے دی یہ علی دا پیار نبی نا ہے جی جی تو علی نے مان لیا ہے کہ تم علی نے بہتا پیار کر لیا بہتا نا سونے کو تخفیف کیتی جائے گی فرمایا ہاں سب نے تھوڑا عذاب دیتا جائے گا سب نے تھوڑا آٹ دی جتی جی تو دماغ کھولے گا بخاری دی بیعت تی خناس سٹیج ایک سٹیج سے مولوی صاحب نے کیتا ہے بہتا نا پیار کیتا کھڑا ہو گیا تھا یہ کیڑی بخاری کیا نا کیڑی بخاری کیڑی ایک وقت آئے گا کہنے لگے کیڑا قرآن چلو راو جی تے کیڑے نے چال کا چھپا لیا نا دس لو کوئی نے ہن بریلیاں چ بھی پیر بس قبر بس کہن جو کہ کہن لگا پنے کیڑی بخاری اللہ دی قسم اے سانو رب دے قرآن تے یقین ہے ایم نبی نے فرمان دی جیدی حفاظت کرنا رہا کون ہے اللہ ایم نبی نے فرمان دی بھائی کرنا رہا کون ہے اللہ سب نفس کو فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین